نہ لڳدا، نی تاں اے جیݙی نہ تھیندے۔ ایہو دل کوں لڳی پھٹکی کھڑی ہے۔ اپݨی نگری آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ جو میں قربان تھیواں فریدݨ دے ناں۔ آہا، ملک ثقلین، واہ واہ، واہ واہ۔ اساں بے حد شکر گزار ہیسے اپݨے پیارے بھائی جناب ملک ثقلین لانگ صاحب دے۔ کر چھوڑا ہے۔ متاں آکھے اڄ تاں پوشاکاں وٹائی پئے، ہنائیں کپڑے میکوں دفن کر۔ واہ، واہ، واہ۔ کمال ہے، کمال ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ۔ دوستو، میں تہاݙا بھرا سرائیکی مزدور شاعر عبدالستار زائر مینگھنے جلال پور دی دھرتی توں میرا پیارا بھرا ملک ثقلین لانگ سئیں تے ملک شوکت جٹ سئیں، میرا بھرا سوجا آباد توں تشریف گھن آئن۔ سوجا آباد دی دھرتی کوں ست بسم اللہ آکھسوں۔ اللہ سئیں انہیں کوں سلامت رکھے، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اے سارے بھرا جلال پور سوجا آباد توں تشریف گھن آئن۔ میں انہیں کوں ست سلام کریساں۔ ملک ثقلین لانگ سئیں، ملک ثقلین سئیں، اللہ پاک تہاکوں سکھ ݙیوے۔ سارے سڄݨیں دے ناویں میرا اوہو پیغام ماں ٻولی دا، جو مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں۔ اساݙا حق کیا ہے، اساݙی منزل کیا ہے؟ جو مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں، سڑدے جیڑھا سڑدا راہوے، سڑدے لوک سڑیسوں۔ سئیں ملک صاحب، جو مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں، سڑدے جیڑھا سڑدا راہوے، سڑدے لوک سڑیسوں۔ اپݨی نگری آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ اپݨی نگری آپ وسا توں پٹ انگریزی تھاݨے۔ سچ آکھیا ہے پیر فریدݨ، شالا جندڑی ماݨے۔ حق ہے ساݙا حق دی خاطر سچ دا جھنڈا چیسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں۔ بہاول پور ملتان دے واسی ہک مٹھ تھیوݨا پوسے۔ ملک صاحب، جو بہاول پور ملتان دے واسی ہک مٹھ تھیوݨا پوسے، تھی مجبور تے ہینکوں ساݙا صوبہ ݙیوݨا پوسے۔ حق منگدوں، خیرات نی منگدے، ہݨ ہینکوں الویسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں۔ جو ساکوں جان توں پیاری ہے اپݨی مٹھڑی ٻولی، ساکوں جان توں پیاری ہے اپݨی مٹھڑی ٻولی، تن من دھن قربان کریسوں جیندی توں ہے گھولی۔ جان ویندی ہے ونڄے بے شک اپݨا فرض نبھیسوں۔ مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں۔ جو مرشد، جو قوم سرائیکی دے ہݨ منہ وچ، قوم سرائیکی دے ہݨ منہ وچ ایہا ڳالھ ہے ظاہر، ساݙا صوبہ ساکوں ݙے، ایہو سوال ہے ظاہر۔ ماں دھرتی دی خاطر ہݨ تاں جا جا دھرنے ݙیسوں، مار سرائیکی قوم دا نعرہ صوبہ یار بݨیسوں۔ دوستو، میکوں ساری دنیا ڄاݨدی ہے، میں ہک مزدور بندہ، میں 21 سال توں محنت مزدوری کریندا ٻیٹھاں۔ میں آکھساں جو نواں کوٹ شہر ہے جھوک میݙی۔ ملک صاحب، میݙی جیڑھی سنڄاݨ بݨی ہے، میں اپݨی حقیقت، ہݨ وی میں جتھاں مزدوری کرینداں، او شہر اچ تہاں ٻیٹھو، ڄل تے ݙیکھسو جو نواں کوٹ شہر ہے جھوک میݙی، ہر ہک دی جتی سیندا ہاں، تاہوں رزق حلال کما تے میں الحمد ٻیٹھا خوش تھیندا ہاں۔ ہر ہک دے نال ہے پیار میݙا، بھر پیار دے پیالے پیندا ہاں۔ میں تے پاک فرید دا کرم جو ہے، تاہوں زائر یار سݙیندا ہاں۔ آخر اچ میں اپݨی قوم واسطے، اپݨے تقریباً سارے وسیب واسطے ہک میں پیغام اے ݙیساں جو ملک ثقلین سئیں، ملک صاحب، جو سݨاواں ݙکھ سمجھ ویسیں، سݨاواں ݙکھ سمجھ ویسیں، ݙکھاواں بکھ سمجھ ویسیں۔ میݙے نال راہسو جو ݙیکھسو میں کیا آہدا پیاں۔ سݨاواں ݙکھ سمجھ ویسیں، ݙکھاواں بکھ سمجھ ویسیں۔ میں غربت دا جو گھنڈ کیتم، میں غربت دا جو گھنڈ کیتم، ݙکھاواں مکھ سمجھ ویسیں۔ ہیں وسدے شہر دے اندر نی ملیے سکھ سمجھ ویسیں۔ میݙے سینے محبت دی چڑنگ پئی دکھ سمجھ ویسیں۔ میݙے سینے محبت دی چڑنگ پئی دکھ سمجھ ویسیں۔ اساں زائر نکھڑ ڳئے ہیں، جیویں جھک جھک سمجھ ویسیں۔ میݙا پیارا بھرا کھڑے، ہک ݙوہڑا میں کنوں اکثر سݨدے، ملک صاحب، ملک صاحب، اے تہاݙی کاسٹ دے ملک ہن، انہیں دی نذر تے سارے بھراواں دی نذر، اے سارے ملک بھرا ٻیٹھو، تہاݙی نذر جو تیکوں شہر دی پارت ہووے چن، میں تیݙا شہر چھڑیندا پیاں۔ تیکوں شہر دی پارت ہووے چن، میں تیݙا شہر چھڑیندا پیاں۔ میݙے ݙکھ سکھ دا بھئیوال جو ہیں، تہوں تیکوں پارت ݙیندا پیاں۔ کجھ شہر دے لوک لٹیرے ہن، کجھ شہر دے لوک لٹیرے ہن، تیکوں ہر شے یار ݙسیندا پیاں۔ اچھا زائر ڈھول خدا حافظ، تیݙی پہنچ توں دور میں ویندا پیاں۔ سئیں تہاݙیاں محبتاں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ میں ہݨ جیڑھے شاعر کوں دعوت ݙیندا پیاں، اساݙے بھرا ہن، شاعر ابن شاعر، انہیں دے بابے سئیں دی ساری زندگی سرائیکی کریندے کریندے گزری ہے۔ او انہیں کوں ایہو رستہ ݙتی ڳئن جو پی کر فریدی جام توں، تھی رند مست مدام توں، ݙینہوں ݙینہہ ودھئی رکھ گام توں، واہ واہ کرے ساری خلق۔ میں، میݙی مراد، میݙا پیارا بھرا ڳالھ مہاڑ کریسن، اپݨے بھراویں دا شکریہ ادا کریسن، سئیں صوفی خلیل ابن بیرنگ صاحب۔ ماشاءاللہ سئیں، میں شکر گزار ہاں ملک ثقلین صاحب دا، باقی سارے انہیں احبابیں دا، ملک شوکت صاحب، انہیں دا میں شکر گزار ہاں جو جلال پور کنوں اے خواجہ فرید سئیں دے عرس تے ویندے پئے ہن، تے ولا ایں موڑ کٹیے نے، اساݙے اتے احسان کیتے نے، مہربانی کیتی نے جو اساں کنے لنگھ آئے۔ میں انہیں دا شکریہ ادا کرینداں تے میں ہک شعر پیش کریساں جو میں قربان تھیواں فریدݨ دے ناں توں۔ آہا، ملک ثقلین، واہ واہ، واہ واہ۔ میں قربان تھیواں فریدݨ دے ناں توں۔ واہ واہ۔ زمانے دا نقشہ ݙکھایا فرید۔ آہا، آہا، واہ واہ، واہ۔ محمد دا عاشق خدا دا پیارا۔ واہ۔ زبان پاک توں حق الایا فرید۔ واہ واہ، واہ واہ۔ تھئے خوش روہیلے جو روہی ݙٹھی ہے۔ واہ۔ آ انحد دا چرچا ݙکھایا فرید۔ واہ واہ۔ تے سݨی ٻیٹھے ہوسو بہاول پوری کوں۔ واہ۔ بلا توں ہا کیویں بچایا فرید۔ جیندا ناں ہا صادق تے والی ریاست، شہنشاہ کوں پل وچ جھکایا فرید۔ میں بیرنگ دا بݨ تے ریہم بت پوڄیندا، میکوں اللہ اللہ سکھایا فرید۔ میں بیرنگ دا بݨ تے ریہم بت پوڄیندا، میکوں اللہ اللہ سکھایا فرید۔ تے ماشاءاللہ سئیں کہ خواجہ سئیں دی شان وچ میں پیش کردا پیا ہاں۔ تے ہک شعر سرائیکی صوبے دے حوالے نال، جو سرائیکی صوبہ بݨا تے رہسوں، گزرسے جیڑھی نبھا تے رہسوں، جو حق تے مسلم شہید تھیندن، اے سر کوں بیرنگ کٹا تے رہسوں۔ تے لڳی سینے صدمے دی سکرات ہووے۔ ثقلین سئیں، لڳی سینے صدمے دی سکرات ہووے، اکھیں توں کھڑی وسدی برسات ہووے، اوہو درد بیرنگ لکھیندا ہے شاعر، جینکوں رات ݙینہہ دی ہکا تات ہووے۔ تے نہ اصلوں عشق دے سولے ونڄے جو۔ ملک شوکت صاحب، انتہائی توجہ، جو نہ اصلوں عشق دے سولے ونڄے جو، کتھوں نظرے تاں خود کنی کرے جو۔ میں کیا آکھاں، اے کیا کم کریندے؟ واہ واہ۔ ایویں گھر ٻیٹھے کوں تھتھیاں چا لیندے۔ آہا، آہا، واہ واہ۔ میں کیا آکھاں، اے کیا کم کریندے؟ واہ واہ۔ ایویں گھر ٻیٹھے کوں تھتھیاں چا لیندے۔ چڑھا منڈھی تے ول ݙاکے کپیندے۔ واہ واہ۔ اے دھوکے باز دا نہ دا چوے جو۔ واہ واہ۔ کتھوں نظرے تاں خود کنی کرے جو۔ واہ۔ تے تساکوں علم نی، میکوں ہے پتہ۔ آہا۔ رضا اپݨی دے وچ رہندا ہے کتا۔ واہ۔ توڑے نظرس کھڑا ہے تیل تتا۔ ہاں۔ صلاح ݙیندے جو وچ ٹٻی مرے جو۔ واہ، واہ، واہ۔ کمال، کمال سئیں۔ کتھوں نظرے تاں خود کنی کرے جو۔ تے متاں سمجھی کھڑے ہو، اوئے ٹھیک ہے۔ واہ۔ اے جڳ شہرت لویندا آن لیک ہے۔ بݨیا اڄ تئیں کہیں دا نہ شریک ہے۔ ایندی کئی ڳالھ بالکل نہ منے جو۔ کتھوں نظرے تاں خود کنی کرے جو۔ نہ اصلوں عشق دے سولے ونڄے۔ اتے برباد گلشن چمن کر چھوڑا ہے۔ واہ۔ برباد گلشن چمن کر چھوڑا ہے۔ امن میݙا لٹ تے امن کر چھوڑا ہے۔ واہ۔ متاں آکھے اڄ تاں پوشاکاں وٹائی پئے، ہنائیں کپڑے میکوں دفن کر۔ واہ، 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 واہ۔ کمال ہے، کمال ہے، واہ، واہ۔ اتے قلم لکھ تے لفظ وفا دھاڑیں ہکلین۔ ہاں۔ قلم لکھ تے لفظ وفا دھاڑیں ہکلین۔ واہ۔ میݙی بے کسی تے جفا دھاڑیں ہکلین۔ ہاں۔ ایجھاں بے دردی دا مارس شاہد، میݙی موت تے خود قضا دھاڑیں ہکلین۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، ول، ول، ول پڑھ یار، ول، ول۔ کمال، کمال، واہ، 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 واہ۔ چلو بھائی، بھائی ظاہر دی نظر، ظاہر صاحب ہے۔ ٹھیک ہے بھائی جان۔ محبت سے۔ اتے قلم لکھ تے لفظ وفا دھاڑیں ہکلین۔ واہ، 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 واہ۔ قلم لکھ تے لفظ وفا دھاڑیں ہکلین۔ واہ۔ میݙی بے کسی تے جفا دھاڑیں ہکلین۔ واہ۔ ایجھاں بے دردی دا مارس شاہد، میݙی موت تے خود قضا دھاڑیں ہکلین۔ واہ، واہ، شاہد۔ واہ، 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 اتے شاہد۔ دردیں کوں مد نظر رکھݨا پوندے۔ ہاں، ہاں۔ دردیں کوں مد نظر رکھݨا پوندے۔ دامن لہو اچ تر رکھݨا پوندے۔ ہاں۔ شاہد اے محبت دے آداب ہوندن، انگاریں اتے وی جگر رکھݨا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ۔ اے آخری قطعہ تہاݙے صحیح، بسم اللہ، بسم اللہ۔ صحیح۔ آہدے بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو۔ ہاں، ہاں۔ بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیوو۔ واہ، واہ۔ سکھ دا پاݨی پیوݨ ݙیوو۔ واہ۔ اساں وی ہیں مخلوق خدا دی، ظالم لوکو جیوݨ ݙیوو۔ واہ، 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 واہ۔ صحیح۔ آخری شعر تے آہدے، انہیں دے خنجر دی دھار ننگی۔ ہاں، ہاں۔ انہیں دے خنجر دی دھار ننگی۔ واہ۔ تے ساݙی قسمت دے پھیر ننگین۔ واہ، واہ۔ وفا دی کرسی تے جتنا ٻیٹھن، اصول ݙیکھو تاں ڈھیر ننگین۔ واہ، واہ۔ انہیں دی عظمت بیان کرو، واہ۔ تے میݙی غربت دی ݙیکھو چادر۔ واہ۔ پیریں پاچے نی سر کڄیندا، جے سر تے پاتی تاں پیر ننگے۔ اللہ، اللہ، اللہ۔ صحیح دوستو، شاہد سئیں اپݨی خوبصورت شاعری سݨیندے پئے ہن۔ میں ہک شعر سݨا تے ول ملک ثقلین لانگ سئیں کوں آکھساں، ملک شوکت سئیں کوں، ݙو ݙو منٹ دا خیال ہے اظہار کریسن اپݨی قوم نال۔ سئیں اساݙا سوہݨا بھرا چھوٹا مہار راول سئیں وی آ ڳن۔ انہیں دیاں محبتاں ایݙوں، ایہ محبتاں نظردیاں پن۔ میں ہک غزل دے چند شعر ملک شوکت سئیں ساری سنگت دے ناویں، شاہد بھائی تہاݙیاں محبتاں۔ جو دل دے درد ہزار تے شکوہ نہیں کرݨا، اپݨے ݙیندن خار تے شکوہ نہیں کرݨا۔ دل دے درد ہزار تے شکوہ نہیں کرݨا، اپݨے ݙیندن خار تے شکوہ نہیں کرݨا۔ غیر مارے تاں اوندا کوئی ارمان نہیں، غیر مارے تاں اوندا کوئی ارمان نہیں، یار کوں مارے یار تے شکوہ نہیں کرݨا۔ غیر مارے تاں اوندا کوئی ارمان نہیں، یار کوں مارے یار تے شکوہ نہیں کرݨا۔ جیڑھا گودا حق مظلوم دا کھمدا پئے، جیڑھا گودا حق مظلوم دا کھمدا پئے، ایجھے ہݨ سردار دا شکوہ نہیں کرݨا۔ سر کٹواوݨ دا جے زائر شوق ہووی، سر کٹواوݨ دا جے زائر شوق ہووی، خنجر یا تلوار دا شکوہ نہیں کرݨا۔ میں اپݨے پیارے بھرا ملک ثقلین سئیں کوں آکھساں جو ایویں محبت دی خیال اظہار کریسن اپݨے سنگت نال۔ سب توں پہلے ساری سنگت دا شکریہ سئیں کہ اڄ اساں نواں کوٹ نہیں آئے ٻیٹھے، اڄ اساں اپݨے گھر آئے ٻیٹھے۔ بالکل۔ ساکوں اے ٻہوں خوشی محسوس تھیندی پئی ہے کہ ساکوں اتنا پیار بھائی عبدالستار زاہر صاحب تے باقی انہاں دے بھائی دوست جو وی سنگت کٹھی تھئی ہے، ساکوں دلی طور تے ہک خوشی محسوس تھیندی پئی ہے بھئی اے سنگتاں ہمیشہ قائم و دائم رہن، اللہ تعالیٰ اے سنگتاں ہمیشہ قائم رکھے۔ تے انشاءاللہ اے محبتاں توڑ تک چلدیاں رہسن۔ تے اے محبتاں جیویں ونڈیندن زاہر صاحب، باقی راول بھائی تے خلیل بھائی، سارے دے محبتیں دے مشکور ہیں۔ سئیں، میں التماس کرساں اپݨے پیارے بھرا ملک شوکت سئیں اپݨے دوستیں نال حال ونڈ۔ ملک سئیں۔ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیونکہ اے ساݙے جیڑھا علاقہ ہے، او پسماندہ علاقہ ہے۔ بالکل جی۔ نواں کوٹ اساں آئے سے، سب توں اتے جیڑھا اہم مسئلہ او پاݨی دا ہے۔ اچھا۔ ساݙے جیڑھے سردار ہن، ساکوں اڄ تک پاݨی یا صحت وی نہیں ݙے سڳے۔ جی، کہیں بھی۔ اے تاں ساݙا ہک بنیادی حق ہے نا۔ جی سئیں۔ پاݨی تے صحت اے ساݙا حق ہے۔ جی۔ اڄ تک انہاں نے اے کم نہیں کیتا۔ جے اساں لاہور چلے ویندے سے، لاہور دے پنج ضلعاں دے وچ بالکل جی۔ بہترین تہاکوں پاݨی ملسی۔ جی۔ بہترین تہاکوں سہولیات موجود ہن۔ جی۔ ساݙے نال ایویں ظلم کیتا ڳئے انہاں لوکاں نے، جب تک ساݙا صوبہ نہیں بݨدا۔ بالکل۔ اساں ہوں ٹائم تک پسماندگی گزرے سوں۔ ساݙے بہترین شہر ہن، اے شہر لاہور دے ہوون نا، ہاں، ہاں۔ انہاں کوں وظیفہ ݙیون۔ بالکل، وظیفہ۔ گورنمنٹ وظیفہ ݙیندی ہے۔ جی۔ اور ساݙے اتنے شہر اچھے اچھے جیڑھے شہر، شعراء لوک ہن جنہاں نے اس دھرتی کوں اجاگر کیتے۔ بالکل۔ اور انہاں دے ہیندے نال، ورنہ سرائیکی قوم ختم تھی چکی ہے۔ بالکل۔ اے واحد سرائیکی قوم ہے کہ اپݨی زبان کوں چھوڑ کے لوکاں دیاں زباناں ٻولیندی ہے۔ اے میں آہدا کہ انہاں بھائی ہوراں دی محنت نال جیڑھے شاعری کریندن، انہاں دی وجہ کنوں اڄ اساں سرائیکی ہیسے۔ میں انہاں الفاظ نال تمام دوستاں دا وی ادا کریساں، اقبال وی آئے ٻیٹھے، راول صاحب۔ ہک ݙوہڑا سئیں، سنگت دے ناویں ݙوہڑا کریسو سئیں۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا سرائیکی سنگر راول مہر۔ اساں بے حد شکر گزار ہیسے اپݨے پیارے بھائی جناب ملک ثقلین لانگ صاحب دے، جیڑھے جو جلال پور پیر والے دے نال تعلق رکھیندے اور باقی ساری سنگت انہاں دے نال ماشاءاللہ موجود ہے۔ سارے ماشاءاللہ ٻہوں اچھے دوست ہن۔ اساں سارے بھراویں دے بے حد شکر گزار ہیسے، انہاں دیاں محبتاں ساݙے کول تشریف گھن ہن۔ تاں میں ہک ݙوہڑا ساری سنگت دے ناں احمد بخش طارق صاحب دا۔ ݙوجھے کالج۔ چوتھے دا ناں۔ طبیعت خراب ہے، چلو۔ چلو۔ علیحدگی دے وچ۔ ہاں، ایویں ہک ݙوہڑا سئیں تے غزل دے چند ٻول۔ میݙا مالک سچ دیاں سوچاں ݙے، او ہر سوچ دھیان دے کم آوے۔ انسان کوں انسان بݨا، انسان انسان دے کم آوے۔ تے ارمان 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 ہوندے نے، وے ارمان ارمان دے کم آوے۔ ݙے طارق جان جہان اوہا، جیڑھی جان جہان دے کم آوے۔ توجہ سئیں ملک شوکت صاحب، باقی جتنی سنگت ہے، ملک ثقلین لانگ سئیں، غزل دے چند ٻول۔ حقیقت حلق وچ اٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے۔ نہ لڳدا نی تاں اے جیݙی نہ تھیندے۔ واہ واہ۔ نہ لڳدا نی تاں اے جیݙی نہ تھیندے۔ ایہو دل کوں لڳی پھٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے۔ قابل غور شعر سئیں۔ تساݙی مونجھ دا کیا حال ݙیواں، تساݙی مونجھ دا کیا حال ݙیواں، اساݙے ہاں کوں چک ٻٹکی کھڑی ہے، اساݙے ہاں کوں چک ٻٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے۔ محبت ان جفا دی جھار کھا ڳئی، محبت ان جفا دی جھار کھا ڳئی، وفا دے کھیت وچ چھٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے۔ اسیر اپݨا قفس وی تروڑ ݙیندا، تیݙی الفت مگر ہٹکی کھڑی ہے، تیݙی الفت مگر ہٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے، اتوں تلوار جو لٹکی کھڑی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں اپݨی مزدوری تے، میں تہاݙا مزدور بھرا عبدالستار زاہد، اتھاں ٻہہ تے مزدوری کریندا، اے میݙی روزی، میݙے کل جگیر۔ میں جلال پور والی سنگت، سوجھ آباد دی سنگت، ملک شوکت سئیں، ملک ثقلین سئیں، تے میرا پیارا بھرا شاہد سئیں، ساری سنگت میرے کنے لنگھ ہن۔ اڄ لنگھ ہئیں راول رل ڳئی جو اڄ مونجھیں کوں میں ویل سٹاں۔ نئیں درد نظردے درد میکوں زخماں توں پٹیاں کھول سٹاں۔ سٹاں حال فقیری ہتھ کاسا، بھناں کاسا ہتھ کشکول سٹاں۔ میݙے ہتھ ارشد کائنات ہووے، تیݙے نقش قدم کوں گھول سٹاں۔ تہاݙیاں محبتاں اساݙے نال راول مہر سئیں ماشاءاللہ محبتیں اچ سانجھ کیتی نے۔ تے میݙا اپݨا پیارا بھرا ملک شوکت سئیں، جیڑھے جو سوجھ آباد توں تشریف گھن آئن، ملتان توں تشریف گھن آئن، ملک ثقلین سئیں، جیڑھے جو جلال پور پیر والے توں، شاہد بھی، ساری سنگت، اللہ سئیں انہیں کوں سلامت رکھے، انہیں محبتاں سئیں، میں ہک ݙوہڑا ساری سنگت دے ناویں، جو کجھ دھپ دے ماریے لوگ ہیسے، کجھ دھپ دے ماریے لوگ ہیسے، کجھ ساکوں سرد ہوائیں ماریے۔ کجھ دھپ دے ماریے لوگ ہیسے، کجھ ساکوں سرد ہوائیں ماریے۔ کہیں ماریے سمجھ تے رئیں سہکا، کہیں بݨ تے ساݙا سئیں ماریے۔ کجھ پیٹ دے دوزخ ماریے پیا، کجھ غربت کر قرضئیں ماریے۔ کہیں نکھڑ تے ظاہر ماری ڳئے، کہیں رل تے آݨ اتھئیں ماریے۔ میں تہاݙا مستور بھرا عبدالستار صاحب۔